جیں کنوں اساکوں پرے پرے کنے لوگ سݙویندن۔ کوئی خوشی ہووے، شادی ہووے، مقصد منگݨی ہووے، کوئی مہندی دا پروگرام ہووے، اساکوں ہر خوشی دے وچ اساں شامل تھیندے ویساں۔ میں اپݨا کاروبار کرݨا، اپݨا ڈھول نغارے دا جیڑھا نا میرا ورثہ ہے۔ پیو ݙاݙے کنوں اساݙا ہک ورثہ چلدا آمدے، ڈھول، نغارہ، بین، شرنا۔ پنج بھائی اسے جیڑھے اساں ہی کاروبار دے وچ ہے۔ ساکوں ہر طرز ݙامدی ہے، بلوچی، سندھی، سرائیکی، اساں ہر زبان دے ڈھول وڄیندوں تے اساں زیادہ تر سرائیکی دے وڄیندوں۔ ساݙا وسیب ہے، بھرا میݙا شرنئی ہے، شرنا دا کم کریندے، ٻیا ہک بین وڄیندے، ٻیا ہک نغارہ وڄیندے، میݙا کم ہے ڈھول دا۔ تے اساݙا اے سیزن ہوندے، اساں سیزن دے اتے اساݙا کپاہ آ ونڄے تاں اوندے بعد اساݙا سیزن ہوندے، اوندے بعد کݨک دے بعد اساݙا ہک سیزن ہوندے، اساں ہوں سیزن دے وچ خوشحال ہوندے سے۔ سر فیس ساݙی ہوندی ہے جو بھی اساں ہک آدمی ݙیکھدے سے بھی اچھا آدمی ہے، اوندے وچ اتھاں ساݙے پیسے بݨسن، اساݙی اوندی کوئی اساݙی صرف ویل ہوندی ہے، اساکوں ویل بݨ ویندی ہے۔ نہ تاں اساکوں کوئی جیڑھا کوئی ݙے چھوڑیندن تاں اساں او وی چپ کر کے اساں گھن گھندے سے۔ ہاں سر، 20 توں 25 شاگرد ہن جیڑھے اساں کنوں ڈھول سکھن، کوئی خان پوروں، کوئی رحیم یار خان کنوں، کوئی راجن پور کنوں، کوئی علی پور کنوں، او اساݙے شاگرد ہن جیڑھے اساں انہیں کوں سکھائن سے۔ ہاں سر، اساں جݙاں ڈھول سکھیندے سے تاں او اساں انہیں کوں فی سبیل اللہ اساں انہیں کوں ڈھول سکھیندے سے۔ جیڑھے اساݙے شاگرد ہن جیڑھے ڈھول سکھ تے ونڄن، او اساکوں چنڳی طرح تے مقصد اساکوں شادیاں ݙیندن، اساں انہیں دا شادیاں بھگتیندے سے۔ اوندے بعد اساکوں ہک پڳ، جیویں روایت ہے اساݙی پیو ݙاݙے کنوں، اساکوں پڳ پوائی ویندی ہے، اساکوں ڳل وچ مالا سٹیا ویندے، سہرا سٹیا ویندے، سارے کوں ساتھ تے مٹھائی وی لئی ویندی ہے، او اساݙا شاگرد دا کاروبار ہے۔ اور جیڑھا سݙیندن سیٹ جھمر تاڑی پروگرام جھومری ہن، ہر سیٹ ہے اپݨے۔ ٹھیک ہے نا، تے اساں بین اچ ہر گیت غزل جیڑھا کوئی کافی قصیدہ ہے، کوئی چیز ہے، اساں وڄیندوں۔ ہاں، بین پشتو ہے، مکرانی ہے، ڈسکو، ساز سندھی ہے، سرائیکی ہے، پنجابی ہے، جیڑھا ہی آ ونڄے۔